تے ادھروں بازار نی جیڑی ہونی نا جی، او سٹارٹنگ ہونی ہے، ادھر تساں ادھر پھرو تے ادھروں بازار نی اینڈنگ ہونی ہے۔ عوام کتھوں کتھوں اتھے اچھنی ہے ساں آٹا پیانے تے۔ کینڈا، بھیلی بٹھا تو اس نے جلال بلی تو، تے اے پارلا ایریا، موڑا ہوئی گیا، راجیاں محلہ ہوئی گیا۔ خوبصورت خوبصورت گھر ہے، زیادہ تر گھراں تالے شالے لگے، اکا دکا جیہا گھر وی ہے جی، او کھلا ہے۔ کہ سیاخ نے لوک کیسے؟ نہ، سیاخ نے لوک بہت اچھے بندے نے۔ بہت اچھے؟ ہاں۔ پیار کرنے والے؟ ہاں، ہاں۔ محبت کرنے والے؟ ہاں، ہاں۔ میٹھے؟ ہاں۔ کوئی سیاخ نے عوام کری رہی ہے آرام۔ ایک گیٹ کھولو تے پانی چڑھی جانا، گیٹ بند کرو تے پانی لہنا شروع ہوئی جانا۔ اتھوں لانچاں شانچاں پینیاں ہونیاں سن تے اتھوں عوام جانی ہونی سی پار میرپور۔ اے گیٹ کھولے، گیٹ کھولے تے پھر کھڑے۔ گیٹ نہ کھولسو تے کم نہیں ہون گیا۔ گیٹ کھولیا، منج کی نہیں گیا۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ کہنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہاں اک نئی ویڈیو کے ساتھ۔ تے اس ویلے جا میں موجود ہاں جی، او موجود ہاں ڈڈیال نے آخری گاؤں، یعنی کہ سیاخ ڈڈیال آزاد کشمیر وچ۔ ماشاءاللہ تساں تکو ہے بازار، تے بازار جیڑا ہے جی اس ویلے بھخیا ہویا۔ تے تساں تکنے ہوسو ہوٹل شوٹل کھلے ہوئے، کریانے شریانے کھلے ہوئے۔ تے اتھی او پار تساں تکو تساں کی نظر اچھنی ہوسی ہے مسجد، ایک جامع مسجد۔ اور یہ جیڑی مسجد ہے جی بہت ہی پرانی مسجد ہے۔ باقی تساں تکنے ہوسو عوام لگی ہوئی ہے روزگار، ٹرالی شرالی چ اٹاں شٹاں بھری رہے، ذرا لوک مکان شکان بنائی رہے۔ مکان بنانے واسطے اساں کی چاہیے ہونیاں اٹاں، تے پھر اٹاں اتھوں لسن ہے تے کھسن ہے پھر لوکاں نے گھر، تے پھر مستری اساں۔ باقی ادھر تساں پھرو تے ادھر تساں کی نظر اچھنی ہے ویلڈنگ شیلڈنگ نی دکان۔ ادھر تساں اگے لگے جاؤ، اتھا جیڑی ہے جی او ہے آٹے نی دکان۔ پاپا تساں تکو اس ویلے لگے ہوئے آٹا شاٹا بنائی رہے۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک جی، اللہ کا شکر ہے۔ صحت ٹھیک ہے؟ دعا سب ٹھیک ہے۔ کیا نام ہے ماڑے پرا نا؟ جی نبیل نام ہے۔ کہڑی جگہ سوں؟ جی سیاخ۔ سیاخ نے مقامی ہو؟ جی جی مقامی۔ کہڑے محلے نے؟ جی محلہ اسلام پورہ۔ محلہ اسلام پورہ۔ یہ دکان تساں نی اپر؟ جی جی اپنی۔ کیا کری رہے ہو اتھے؟ یہ آٹے کی چکی ہے سر، آٹا شاٹا پیہ عوام نی خدمت خاطر۔ عوام نی خدمت اور خاطر کرنے ہو۔ جی، جی۔ کیسا آٹا پی رہے ہو؟ یہ کنکے نا آٹا ہے سر۔ کنکے نا آٹا۔ باقی اور کیسا پینے ہو آٹا؟ اور جے کوئی مک شک اپنی دے یا باجرا دے پی دینے، نہیں تے ویسے کنکے نا آٹا ہی۔ زیادہ کنکے نا ہی پینے ہو۔ جی، جی۔ عوام کتھوں کتھوں اتھے اچھنی ہے ساں آٹا پیانے تے؟ کینڈا، بھیلی بٹھا تو اس نے جلال بلی تو، تے اے پارلا ایریا، موڑا ہوئی گیا، راجیاں محلہ ہوئی گیا، اے سارے محلے نے۔ عوام پسند کرنی ہے ساں آٹا؟ جی الحمدللہ ٹھیک ہے۔ تے آٹے نا ریٹ کیا چلی رہا منے نا؟ جی 450 روپیہ من۔ 450 روپیہ من، او وی دانے تساں اپنے آنو تے۔ جی جی۔ تے کلو آٹا کتنا لبنا پیا؟ کلو دینے 160 روپیہ۔ 160؟ جی جی۔ میں بندہ پھر دانے شانے پی گھنا تاں او سستے پینے یا آٹا گھنا تاں او سستے پینے؟ لیکن کیا بان جی، ڈیزل 350 روپے لیٹر سیاخ دے رہے، ہن کیا بان جی اساں؟ چلو جی، ہر جگہ مہنگائی ہے، تاں پھر مہنگائی ہے۔ دانے شانے جے پین ہونے، او وی مہنگے پین ہونے، تے جے آٹا دیو تاں او وی مہنگا ہی پین ہونا۔ یہ تو گل صحیح ہے جی۔ تے باقی پاپے ہوراں کی پسینہ نکلی آیا، تے مکی پسینہ نکلی آیا۔ تے اتھی ہے پار تساں تکو تساں کی نظر اچھنا ہوسی ہے جی منگلا ڈیم نا ویو۔ تے ادھروں بازار نی جیڑی ہونی نا جی، او سٹارٹنگ ہونی ہے، ادھر تساں ادھر پھرو تے ادھروں بازار نی اینڈنگ ہونی ہے۔ باقی ہن اساں بازار چ ٹرنا شرنا شروع کری گھندا جی، اتھوں اساں انٹرو ماریا۔ تے ہن اساں اگے جائی رہے ہاں، تے اس سائیڈ تساں تکو تے ماشاءاللہ بہت ہی خوبصورت چھاواں آلے بوٹے اتھا لگے ہوئے۔ گڈی شڈی کوئی بندہ موٹر سائیکل کھلانا چاہے اتھا کھلائی سکنا۔ تے باقی آ پار تساں تکو اتھا تساں کی نظر اچھنا جی ہوٹل، تے نال ہی تساں تکو تساں کی نظر اچھنا جی بوسٹر۔ جس مسجد نی اساں گل کری رہے ساں، او مسجد اے داخنے، اس نے اساں اس ویلے بالکل کول کال پہنچی ہاں۔ تے باقی اے تساں تکو اتھا تساں کی اگر پانی شانی چاہینا ہوئے تے تساں اتھوں پانی شانی وی بھری سکنے ہو۔ او صاحب اتھا آئے ہوئے، پانی شانی بھری رہے صاف ستھرا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے استاد جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر۔ کیا نام ہے ماڑے پرا نا؟ مبین۔ کیا جا سوں؟ سیاخ سوں ہی ہے۔ سیاخ سوں۔ پانی شانی بھرنے سے آئے ہوئے؟ ہاں، یہ فلٹر ہے جی، پاکستان، سیاخ نی عوام واسطے۔ اچھا۔ صاف ستھرا پانی لبنا؟ صاف ستھرا جی۔ تے کہڑے محلے سوں آئے ہوئے؟ اساں محلہ موڑے سر۔ گوڑے سوں؟ موڑے تو، موڑے سوں۔ موڑے سوں۔ اے موٹر سائیکل پر پانی کھڑنے ہوئے؟ ہاں۔ تے گھر پانی کون جانا؟ نہیں، گھر پانی جانا تے فلٹر نہ بننا۔ اچھا، فلٹر نہ نہیں ہے۔ ذرا جی، اتھا فلٹر لگا تے سیاخ نی عوام جیڑی ہے جی، او صاف ستھرا پانی پینا پسند کرنی ہے۔ تے باقی تساں تکو ہے مسجد، ماشاءاللہ بہت ہی خوبصورت مسجد ہے۔ اس طرح جا راستہ ہے جی، او تے ادھروں جانا، تے ماڑے خیال اے درس وی ہے۔ تے مسجد وی ہے۔ تے مسجد جیہڑی ہے نا جی، او تے باہروں ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ جتنی باہروں خوبصورت ہے نا، انشاءاللہ اے مسجد جیہڑی ہے نا جی، او اندروں اتنی خوبصورت ہوسی ہے۔ باقی او پار تساں تکو، تساں کی نظر اچھنا جی ماشاءاللہ بہت ہی خوبصورت یو کے آلیاں نا کہار، یو کے آلیاں نے کہار نے پار تساں تکو، تساں کی نظر اچھنا جی رکشہ کھلتا اور موٹر سائیکل کھلتا، تے نال ہی تساں تکو نا کریانے نی سٹور۔ اتھوں اگر تساں کی کوئی چیز شیز چاہینی ہوئے، ضروریات زندگی نی، تے تساں اتھوں او چیزاں وی گھنی سکنے۔ تے باقی او اپر تساں تکو، تساں کی نظر اچھنا جی محلہ۔ اے جا محلہ ہے نا جی، اے سیاکھ نا محلہ، اور اے جا محلہ ہے نا جی، اے اونچائی پر واقع۔ تے نال ہی تساں تکو تے ایسکام نا بوسٹر لگا ہویا جا پورے علاقے سیاکھ کی سروس دینا ہے۔ ماشاءاللہ گراں جیہڑا ہے نا جی، او تے بہت ہی خوبصورت ہے۔ سارا ہن سفر جیہڑا ہے نا جی، او اگے سیاکھ نی طرف جاری ہے۔ جس تساں کی سٹارٹنگ پسند آئی نا جی، انشاءاللہ اگے تساں کی اینڈنگ وی پسند آسی اس ویڈیو نی۔ ادھر تساں تکو ہے سیاکھ نی عوام کری رہی ہے آرام۔ کچھ لوگ تے ہوٹلاں بیٹھے، کچھ لوگ کری رہے دکانداری، اور دکان سامنے تساں تکو ہے گڈیاں ماشاءاللہ بہت ہی خوبصورت ہیں۔ تے مین جا سیاکھ ہے نا جی، تساں اگر جانا ہویا تے تساں اس گلی چوں پے نا، تے اپر جس ویلے نال ہی تساں بورڈ نظر آئی رہیا سی ہے سکول نا۔ اگے اتھوں جاؤ تے نال تساں تکو تساں کی نظر اچھنی ہے جی مسجد۔ تے باقی تساں تکو اتھا جی دکاناں ہیں، دکاناں تساں کی نظر نہیں آ جی، تساں لوکاں نے گھر وغیرہ جیہڑے ہیں جی او نظر آئی رہے ہوسن۔ تو اساں بازار سوں نکلے ہیں تے اس ویلے آئی گئے ہیں جی گرائیں وچ۔ ماشاءاللہ گراں جیہڑا ہے جی او تے پرسکون ہے، کوئی شور شرابہ نہیں ہے۔ تے اس ویلے اساں پہنچی گئے ہیں جی منگلا ڈیم نے کنارے۔ تے ادھر تساں تکنے سو اک سائیڈ تساں کی نظر آئی رہے ہوسن کہار، دوسری سائیڈ تساں اگر تکو تساں کی نظر اچھنا ہوسی ہے منگلا ڈیم نا پانی۔ ادھر ادھر پھرو ہے تے او پار اگر تساں تکو تساں کی نظر اچھنا جی گورنمنٹ بوائز ہائی سکول سیاکھ۔ اتھا اے مڑیاں نا سکول ہے، اے دیوار جیہڑی ہے جی ساری، اس سکول نا احاطہ ہے، اے گراؤنڈ ہے۔ تے اتھا ہونے جی اج کل بڑے بڑے میچ، کیسے میچ جی؟ ٹورنامنٹ نے کرکٹ نے۔ تے او پار تساں تکو تساں کی نظر اچھنے ہوسن جی منگلا ڈیم نے پانیاں نے اندر ککراں نے بوٹے، اپروں تے بوٹے صحیح سلامت ہے۔ ماشاءاللہ تساں تکو اے جیہڑے کہار ہیں جی منگلا ڈیم نے پانیاں نے نال ہے، او کہار تساں تکو ماشاءاللہ خوبصورت خوبصورت کہار ہے، نیچے تے گہرے شہرے چ بنتے۔ سفر ساڑا جاری ہے جی منگلا ڈیم نے پانیاں نی طرف۔ گرائیں سوں اساں نکلی تے اس ویلے بالکل آئی گئے ہیں جی منگلا ڈیم نے پانیاں نے کول کال۔ اتھے چیز اساں کی پتہ اے لگنا کہ اساں آئی گئے ہیں لانچ آلے اڈے پر، کیونکہ اتھے اساں کی جیہڑی نظر اچھنیاں جی، او لانچاں وغیرہ ہی نظر اچھنیاں، ہور کوئی چیز نظر کونی اچھنی ہے۔ اے تساں تکو تے تساں کی دسنیاں ہوسن لانچاں۔ اے جیہڑیاں لانچاں ہیں نا جی، او تے بہت بڑیاں ہی ہیں۔ اے تساں اگر تکو تے اے سپیڈ بوٹ، او بڑی لانچ۔ تے ادھر تساں تکو اے وی جیہڑی ہے نا جی، اے بڑی لانچ ہے۔ اس تساں تکی سکنے ہو سٹیئرنگ جیہڑا ہے نا جی، کتنا بڑا ہے۔ اے لو جی، سٹیئرنگ پچھانو ہے۔ او نظر آئی گیا ہوسی تساں سٹیئرنگ، تساں سٹیئرنگ کٹی نا جدھر جانا ہوئے اگے پچھے جائی سکنے ہو۔ اتھا پر جیہڑیاں ہیں جی، او وی لانچاں ہیں۔ تے باقی اے تساں تکو تساں کی نظر اچھنے ہوسن بڑیاں بلا بلا منڈیاں لکڑاں نظر آئی رہیاں ہوسن۔ منگلا ڈیم نا پانی جیہڑا اتھا اچھنا جی، او تساں تکی سکنے ہو ایس جگہ اچھنا۔ ہن پانی تساں اگر تکو ہے تاں پانی گیا اٹھی نے نیچے۔ تے باقی اے تساں تکی سکنے ہو تے اے آ جی لانچاں نا اڈا سیاکھ۔ اتھوں لانچاں شانچاں پینیاں ہونیاں سن تے اتھوں عوام جانی ہونی سی پار میرپور۔ تے اسے پانیاں نے اندر تساں تکو تے تساں کی پار نظر اچھنی ہے جی بہت ہی پرانی لانچ، اس نا صرف ڈھانچہ وغیرہ تساں کی نظر آئی رہیا ہوسی ہے۔ تے اتھے ہی نال اگر تساں تکو ہے تے تساں کی او وچ نظر اچھنی پئی اک دیوار، اس دیوار نے اندر ہن قبرستان ہے یا کیا ہے، اس گلا شلا نا تے اساں کی کوئی نہیں پتہ۔ ظاہر ہے ہن اساں اتھے جاں تے اساں کی پتہ لگنا ہے کہ واقعی جی اتھے ہے کیا۔ تے باقی تساں تکنے سو ساڑے پاپا، اے وی ہن اتھے آئے لانچاں نے اڈے پر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو۔ کیا نام ہے ماڑے پرو نا؟ چودھری قدیر۔ چودھری قدیر۔ فرام سیاکھ۔ سیاکھ موہڑا۔ جی؟ موہڑا چک۔ موہڑا چک۔ ٹھیک۔ یہ بیان ہے۔ تے کوئی جلے ہو؟ میرے نال جے پانی کم کرنے، لنگ کم۔ تے کوئی جلے ہو؟ انہاں کم کرنے۔ تے سونے، تے کیا کرسو ہن اتھے؟ ہاں، پانی کڈھنے، بوڑے نے پانی فل ہوئی گیا، خراب۔ اچھا، لانچاں شانچاں پانی لگا جانا، او پانی کڈھنے سا اتھا ہن آئے ہو۔ ٹھیک ہے یار، بڑا پسینہ ماریا نے۔ گرمی زیادہ تے نہیں؟ ہاں، ذرا اتھا ذرا تھوڑا ڈیمیج وغیرہ تو ہونا ہی ہے نا، جتھوں ڈیمیج ہوا تو پانی شانی جیڑا ہے نا جی، او اندر چلا جانا۔ تو باقی ہن پاپا شاپا جائی رہے لانچاں نی طرف، لانچاں شانچاں جا کم ہے جی، او کم کرسن ہے۔ تے استاد ہوراں نے گرمی شرمی کافی ہوئی گیا۔ استاد جی، او وچ جیڑی دیوار ہے، اس دیوارا نے اندر کیا ہے؟ رکھنا پانی ہے۔ اے قبرستان تے نہیں ہے؟ قبرستان بھی ہے۔ اچھا، قبرستان ہے جی۔ قبرستان بھی ہے۔ ٹھیک ہوئی گیا۔ تے باقی اساں تکنے آں، تساں کی نظر اچھنا ہوسی ہے جی، اتھا لگا ہوا گیٹ، منگلا ڈیم نے پانیاں نے اندر گیٹ۔ اے گیٹ کھولو تے پانی چڑھی جانا، گیٹ بند کرو تے پانی لہنا شروع ہوئی جانا۔ ہن اساں اسی کیا کراں جی، کھولاں یا بند کراں؟ تے باقی اساں تکو تساں کی نظر اچھنا جی کھمبا، اے جا کھمبا ٹٹھا نا جی، اسے منگلا ڈیم نے پانیاں نی وجہ سے ٹٹھا، ذرا بنیاداں جیہڑیاں ہے سن جی، او کمزور ہوئی گیاں سن۔ تے اے تساں تکو جنڈیاں نے بوٹے تے ککراں نے بوٹے، اتھا لوکاں شوکاں لائے سن پھلدار بوٹے۔ اے پھلدار بوٹے جیہڑے ہیں جی، او وی اس ویلے منگلا ڈیم نے پانیاں نے اندر ذرا ہن لہسن تے لوک پھل شل اس نا کھاسن۔ تے باقی اے تساں کی نظر اچھی آنا سی گراں، اے جا گراں ہے نا جی، اے تاں اس ویلے بالکل منگلا ڈیم نے پانیاں نے کنارے واقع ہے۔ تساں تکنے ہوسو بند، اے بند جیہڑا بدھا نا، اے بعد چ ہی بدھا نے، جس ویلے منگلا ڈیم نا پانی اس لیول تک آیا تاکہ پانی جیہڑا ہے جی او گھراں وچ نہ چلا جائے۔ باقی ادھر تساں تکنے ہوسو ماشاءاللہ جا ویو ہے نا جی، او تاں بہت ہی خوبصورت ہے۔ عوام تاں میکی بڑا آخنی ہے، "چلو جلاں، چلو جلاں"، تاں میں آخنا میں نہ جانا، کیونکہ اتھوں جانے نا دل ہی نہیں کرنا، تے کیاں جاواں؟ اے تساں تکو نا مچھوے، اتنے مچھوے تاں ساڑے بھرو پہلی واری تکے کہ اتنے بڑے مچھوے وی ہونے، بیڑیاں ہونیاں ہیاں۔ اج اسی وی پہلی واری تکیاں۔ سو فائنلی اساں نیچے سوں تھوڑے آئی گئے ہاں جی اپر۔ اگر اساں چیک کرائے سن پچھے گھر، گھر جیہڑے ہیں جی او تاں بہت ہی پرانے۔ اساں یہ چاچا ملے نا، او تھوڑے نویں ہیں۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چاچا، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک ہی ہو رہا، اپنی سناؤ۔ اللہ نا شکر۔ کیا نام ہے ہمارے چاچے نا؟ میرا نام رحمان۔ رحمان۔ کہڑی جا سوں؟ جی؟ کہڑی جا سوں؟ ارائیں۔ ارائیاں محلہ۔ ارائیاں محلہ۔ تے بیک سائیڈ اساں تکنے جی ماشاءاللہ لانچاں شانچاں لگیاں وا۔ چاچا، لانچاں کس نیاں؟ یہ لانچاں ساڑیاں۔ تساں نیاں؟ جی۔ تے چاچا کوئی لانچاں شانچاں اساں کی وی بالو نا۔ اے جناب بالسی پرا۔ اے بالسی؟ ہاں۔ اے نا پٹرول ہی مکا وا۔ او پٹرول کی نہیں ہے چیز ہے۔ وہ نہیں ہے، خراب ہوئی ہے، سٹارٹ کوئی نہیں ہے، او انجن ٹھیک کراساں۔ ذرا جوان بندہ ہونی ہے تو تساں ذرا انہاں تھوڑے سارے بزرگ آ، او تو ہے۔ پانی بھاری کوئی، پانی فل۔ ہاں، تھوڑا بہت پانی کوئی۔ فل ہوا تو صحیح چلنی ہے لانچ، ہاں۔ ویسے نہیں چلنی ہے۔ بھاری کوئی پانی فل چڑھی۔ تو باقی منگلا ڈیم نا پانی نہ گھراں تک اچھنا ہے یا کون؟ نہ، نہ، پانی بس اتھا تھوڑی ہے۔ اتھا تک ہی ہے۔ ہاں۔ تو چاچا ہور سناؤ؟ بس کوئی جوانی نی کوئی گپ سناؤ ہے۔ اے جوانی کر لیا، ہور کیا کرنا؟ ذرا ہن جا کوئی سسٹم ہے، او جوانی تو نہیں نہ ہویا سی، جوانی تھوڑا ڈفرنٹ ہویا ہوسی ہے نا۔ جی ہاں، جی۔ باقی چاچا می یہ باؤ ہے جی۔ کہ سیاخ نے لوک کیسے؟ نہ، سیاخ نے لوک بہت اچھے بندے نے۔ بہت اچھے؟ ہاں۔ پیار کرنے والے؟ ہاں، ہاں۔ محبت کرنے والے؟ ہاں، ہاں۔ میٹھے؟ ہاں۔ ہائے۔ تو باقی اور چاچا؟ سب ٹھیک ٹھاک۔ اور تساں گپ نہیں اپنی جوانی نی سنائی ہے۔ کوئی گپ نہیں یار۔ میں اساں سنانا سا تو سواد آئی گیا یار۔ کوئی نہیں نا، یہ خاص کم بھی کوئی نہیں۔ کیا کرنے رہے جوانی؟ یہ جوانی جو مزدوری کرنے رہیا۔ کیا مزدوری کرنے رہے؟ اٹاں بھٹے نی، بس۔ اچھا، اٹاں بھٹے نی۔ ہاں۔ تے کوئی اس ویلے چاچا کوئی کشتی ششتی، کوئی کوڈی شوڈی کھیڈی ہوئے نے؟ کوئی، او کون؟ کوئی شوق ہی نہیں سن اس ویلے؟ اچھا، اس ساڑے زمانے شوق ہی کون سی۔ مچھی شچھی پوڑنے کونی تھے؟ اساں کون پوڑنے آں۔ چاچا، یہ تو فائدہ ہوئی گیا سی، منگلا ڈیم نا پانی اپر چڑھیا، کپڑے دھونے نی آسانی ہاں، ہوئی گئی۔ یہ آسانی ہوئی گئی۔ کپڑے اتھے دھونے ہو یا گھر؟ یہ نہ یار، گھر نہ کتھا ہونی ہمت کوئی۔ جی، فارغ۔ ہمت نہیں رہی۔ ہن کوئی نہیں، اگا پھر ہمت ہے، اتھے ہن کوئی نہیں۔ ہاں، ہاں۔ اس ویلے تو ہونی سی۔ اس ویلے چاچا اور سسٹم شسٹم کرنے ہونے سن، ہن ذرا بڈھے ہوئی گئے، ہن او سسٹم نہیں رہے۔ تو باقی اساں اس تک پاپا اور جیہڑے منگلا ڈیم ایریا چ منجھے کی نوالنے واسطے ہے۔ کدھر جولی نے؟ اے گیٹ کھولے، گیٹ کھولے تو پھر کھڑے ہے۔ گیٹ نہ کھولسو تو کم نہیں ہون گیا۔ گیٹ کھولیا، منجھ کی نہیں گیا۔ واہ جی واہ، اے اساں تکو ہے، ساڑے پاپا ہور جائی رہے، منجھ کھڑی رہے۔ منگلا ڈیم نے ایریے چ اسی ہن نوالسن توالسن ہے۔ پھر ظاہر ہے منجھ جیہڑی ہوسی نا جی، او تر و تازہ ہوئی جاسی ہے۔ او جا دودھ دیسی ہے نا جی، او وی 2 کلو زیادہ دیسی ہے۔ ظاہر ہے نوالنے سے بعد جیہڑا نا آٹومیٹکلی منجھی نے دودھ وچ پانی نا اضافہ ہوئی جاسی ہے۔ جی ماڑے دوستو، اساں ڈیمے سوں نکلی آں تاں اس ویلے آئی گئے آں جی اپر گراں چ۔ اتھا اساں تکو کوٹھیاں جیہڑیاں ہیں جی ماشاءاللہ بہت ہی خوبصورت ہیاں، خوبصورت خوبصورت گھر ہے۔ زیادہ تر گھراں تالے شالے لگے، اکا دکا جیہڑا گھر وی ہے جی، او کھلا ہے۔ نویں گھر وی ہے اور پرانے گھر وی ہے۔ ہن ساڑا سفر جیہڑا ہے جی، او گھراں نی طرف ہے۔ ہن اساں جاساں گھر، کیونکہ گرمی جیہڑی ہے نا، او کافی ہوئی گئی۔ گلی ادھر وی جانی ہے جی، ادھروں گلی ادھر وی جانی ہے، تے ادھروں گلی ادھر وی جانی ہے۔ تے ساڑا سفر جیہڑا ہے نا، او گھراں نی طرف ہے ذرا۔ پھر اساں جاساں، او اس گلی نی طرف جاساں، رکشہ اساں تکنے سو بیک سائیڈ اساں نظر اچھنا سی، او وی لگا شاں۔ تے نال ہی اساں کی نئی اجازت، اس دعا ساڑی خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے رہساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔